رٹھوعہ ہریام برج میرپور سائیڈ جناب اج 13 سیگمنٹ جیہڑے نا او مکمل ہونے جائی رہے ہیں، کیونکہ اس سائیڈ پر ٹاپ نی کنکریٹ ہوئی رہی ہے اور اسلام گڑھ سائیڈ پر جناب باٹم نی کنکریٹ جیہڑی ہے نا او اج فائنل ہوئی جاسی اور اس تو بعد ٹاپ نا جیہڑا سریا نا او بننا سٹارٹ کرسن۔ اور اس سائیڈ پر انشاءاللہ کل جیہڑی ہے او ٹاپ نی کنکریٹ اور سائیڈ وال نی جیہڑی ہے نا او سیم ٹائم وچ ہوسی۔ سامنے تساں تکن لگے ہو کتنا خوبصورت جا ویو۔ اس لے ساری کیلکولیشن کری کے دسی سی کہ جناب 43 میٹر جیہڑا وے او وایا رہی گیا وے۔ اور اس نے وچ تساں ہن اندازہ لائی سکنے ہو کہ 5 میٹر اے کڈو، میرپور سائیڈ انشاءاللہ کل مکمل ہو جاسی۔ اور اسے طرح جناب اسلام گڑھ سائیڈ پر بھی 5 میٹر جیہڑا وے او بھی اگر مائنس کرو 13ویں سیگمنٹ نی، تے تساں اندازہ لائی سکنے ہو جناب کہ 33 میٹر جیہڑا وے نا او پچھے رہی گیا وے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان وچ رکھے۔ تساں تکنے پے او ماڑا فیملی یوٹیوب چینل AK2BK ولاگز قاسم عرفان نے نال۔ ویورز، جس طرح کہ لاسٹ ولاگ تساں تکیا سی، ٹاپ نا جناب جیہڑا سریا وے نا، اس کی سٹارٹ کیتی سی۔ اور ہن جناب اگین میں تساں دساں کہ اس لے اس نی کیا صورتحال ہے، کیونکہ نائٹ جیہڑا نا اس کی بالکل مکمل کری کے جاسن اور پھر انشاءاللہ صبح فرسٹ ٹائم جیہڑا نا اس نے اپر کنکریٹ ہوسی اور میرپور سائیڈ پر انشاءاللہ 13 سیگمنٹ جیہڑے نے او مکمل ہوئی جاسن۔ تے اس ویلے جناب میں پہنچی آیا واں رٹھوعہ ہریام برج، بالکل جناب ورکنگ سائیڈ پر میں موجود ہاں۔ اچھا جناب، ہن تساں دسنے آں کہ لاسٹ ولاگ وچ تساں تکی سی ساری صورتحال، اور اس ویلے تساں دسنے آں جناب کہ فائنل لک اس نی جیہڑی ہے او کیا جی بنتی ہے، اور اس تو بعد انشاءاللہ جیہڑا اس نا صبح کنکریٹ پروسیس ہوسی نا، او وی انشاءاللہ اسے ولاگ نے اندر تساں تکسو۔ اور باقی جناب اگے جلی کے تساں ڈیٹیل دسنے آں کہ کتنے میٹر جیہڑا وے او باقی رہی گیا وے اور ٹوٹل کتنے میٹر سی، اور اسلام گڑھ سائیڈ پر اس لے کیا اپڈیٹ ہے، او وی جناب تساں نال شیئر کرساں۔ بالکل جناب اس سائیڈ پر کھڑے ہوئی کے۔ تے چینل پر نویں ہو تے چینل کی سبسکرائب کر چھوڑو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تے ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ وچ۔ ویلکم آخنا جناب تساں کی اگین رٹھوعہ ہریام برج پر۔ اور جس طرح کہ تساں ماڑی لاسٹ اپڈیٹ تکی سی کہ 13 سیگمنٹ جیہڑے نا او انشاءاللہ مکمل ہونے جائی رہے نے۔ اور ٹاپ اپر جیہڑا وے او سریے نے کم تساں دسیا سی لاسٹ ولاگ وچ۔ تساں ماڑا جیہڑا سپیشل ولاگ تکیا سی، اس نے ساری صورتحال دسی سی۔ اور اس ویلے جناب تکنے آں کہ راتیں کیا صورتحال ہے ٹاپ اپر۔ دوواں سائیڈاں پر جناب اپڈیٹ تساں نال شیئر کرساں انشاءاللہ، کیونکہ اسلام گڑھ سائیڈ پر بھی کم ہوئی رہیا ہے اور میرپور سائیڈ پر بھی۔ اے دیکھو جناب، لاسٹ ولاگ وچ تساں تکیا سی، جیہڑا ماڑا سپیشل ولاگ سی کل شام نے ٹائم نا، اس نے چ تساں ساری صورتحال دسی سی کہ کم جیہڑا کتھے تک پہنچیا سی، اور اس لے تکو جناب بالکل اس کی کمپلیٹ جیہڑا نا سمجھو کہ ہوئی گیا وے، کیونکہ سارے پائپ جیہڑے او وی لگی گئے۔ میں تکو پائپاں نے اوپر جیہڑا وے او سارا جالا جیہڑا وے او وی مکمل ہوئی گیا وے۔ اس تو بعد اس جگہ پر تساں پتہ ہے جیہڑے پائپ نال جیہڑا نا کلوز کرنے نے تو سارے جیہڑے کھڑے ہوئے ہوئے نے سریے، او سارے وی جناب کلوز کری چھوڑے نے۔ اس سائیڈ پر پردی جیہڑی ہے او وی فائنل ہوئی گئی ہے۔ اے دیکھو۔ میرپور سائیڈ نی جناب اپڈیٹ تساں تکی ہے، کم جیڑا نا تقریباً اس نا ٹاپ جیڑا نا او فائنل ہونے آلا ہے، اور اس لے تساں تکن لگے جناب اسلام گڑھ سائیڈ پر۔ جیڑا کم کل اس ٹائم میرپور سائیڈ پر ہوئی رہیا سی نا، او ہے جناب سامنے تساں کی نظر آئی رہیا ہوسی، جیڑا او ریمپ چا بنانے نا، او کرن لگے ن، اور اس تو بعد جناب ٹرمپٹ پلیٹاں جیڑیاں نا، او لگن لگیاں ن۔ اس سائیڈ پر جیڑا نا اج 13ویں سیگمنٹ جیڑی باٹم ہے نا، اس کی مکمل کر چھوڑسن، اور صبح جیڑا نا باٹم نی کنکریٹ ہوسی 13ویں سیگمنٹ نی اسلام گڑھ سائیڈ پر۔ کیسی لگی رہی ہے جناب میرپور آلی سائیڈ پر کھلی کے تساں کی اسلام گڑھ سائیڈ نی اپڈیٹ جیڑی ہے بالکل واضح نظر آئی رہیا ہے سارا کم تساں کی۔ لاسٹ ولاگ وچ تساں کی ساری اپڈیٹ دتی سی سائیڈ نی، کس طرح جناب اے سارا سٹرکچر جیڑا وا بنتا ہوا ہے، اور اس ٹائم جیڑا نا اس نے پائپ وغیرہ جیڑے فٹ کون سن ہوئے وے۔ لاسٹ ولاگ اس وچ دسیا سی اس نا جیڑا وے نا بیس دا کم جیڑا ہون لگیا سی نا، یعنی کہ سٹارٹنگ جیڑا سریا لانے، اور اس تو بعد جناب ہن تکی سکنے اساں کہ ٹرمپٹ پلیٹاں جیڑیاں نے او وی لگی گئیاں نے، اے تکو۔ اور جتنے وی پائپ ہیں نا، او سارے تکو سامنے والی سائیڈ سارے کنیکٹ ہوئی گئے ہیں۔ اور صبح انشاءاللہ فرسٹ ٹائم جس طرح اج کنکریٹ ہوئی ہے نا، اسے طرح جناب مارننگ وچ کنکریٹ ہوسی اور میرپور سائیڈ پر الحمدللہ 13 سیگمنٹ جیڑے نے او مکمل ہوئی جاسن۔ اور جس طرح کہ تساں کی دسیا کہ اسلام گڑھ سائیڈ پر کل 13ویں سیگمنٹ نی جیڑی باٹم ہے، اس نی کنکریٹ ہوسی۔ جس ٹائم گینٹری دوواں پاسے 12 سیگمنٹ ہی سی نا، میرپور سائیڈ بھی 12ویں سیگمنٹ ہی سی اور اسلام گڑھ سائیڈ پر بھی تساں کی اس لے ساری کیلکولیشن کری کے دسی سی کہ جناب 43 میٹر جیڑا وے او وایا رہی گیا وے۔ اور اس نے وچ تساں ہن اندازہ لائی سکنے ہو کہ 5 میٹر اے کڈو، میرپور سائیڈ انشاءاللہ کل مکمل ہوئی جاسی۔ اور اسے طرح جناب اسلام گڑھ سائیڈ پر بھی 5 میٹر جیڑا وے او بھی اگر مائنس کرو 13ویں سیگمنٹ نی، تے تساں اندازہ لائی سکنے ہو جناب کہ 33 میٹر جیڑا وے نا، او پچھے رہی گیا وے۔ 160 میٹر اس نا ٹوٹل وایا سی، جیڑے 40 میٹر نے جیڑے بڑے بیم بنتے ہیں، اس تو علاوہ اس سائیڈ نا جیڑا آخری پلر سی اور اس سائیڈ نا جیڑا آخری پلر سی نا، انہاں دوواں نے درمیان جیڑا وقفہ سی، او سی 160 میٹر۔ اور او کٹی کے جناب ہن 33 میٹر جناب رہی گیا وے، اونلی 33، 33 میٹر۔ جس طرح کہ لاسٹ ولاگ اس دسیا سی نا کہ اتھوں وایا بالکل نہ ہونے نے برابر لگنا، بالکل پتہ چلنا کہ بالکل سامنے آئی گیا، نہیں تے اس سائیڈ اپروں آخری پلر جیڑا بڑا دور لگنا سی، جس لے 160 میٹر سی، اور اس لے جیڑا اے سامنے جیڑا تساں وایا نظر آئی رہیا نا، اے صرف 33 میٹر نا رہی گیا وے۔ اور اس تو اگے، جس طرح کہ تساں کی پتہ نا کہ ترے سیگمنٹ جیڑے نے، او میرپور سائیڈ اپر بنسن، 5، 5 میٹر نے، اور ترے سیگمنٹ جیڑے، او اسلام گڑھ سائیڈ اپر بنسن۔ اور 30 میٹر جیڑا وے، اس طرح بنی جاسی، اور اس تو بعد جیڑا تساں کی دسیا سی نا، مڈل اچ جیڑا اینڈ اچ رہی جاسی جناب، صرف 3 میٹر، کیونکہ سارے سیگمنٹ 5، 5 میٹر نے بنسن، اور آخری جیڑا وے نا، او بنسی جناب 3 میٹر جیڑا، او ہوئی سکنا کہ ایک سائیڈ اپر، یا تاں اسی میرپور سائیڈ اپر ہی اسی فائنل کری لیسن 3 میٹر نا مکمل، یا ہوئی سکنا کہ 1.5 میٹر ادھر بنے یا 1.5 میٹر ادھر بنے، اے اینڈ اپر جائی کے ڈیسائیڈ ہوسی۔ اور فی الحال جناب، جس طرح کہ تساں کی دسیا کہ 160 میٹر چوں جناب 33 میٹر جیڑا وے الحمدللہ رٹھوعہ ہریام برج نا وایا رہی گیا۔ اور جس طرح میں کل وی تساں دسیا سی کہ انشاءاللہ اس مبارک مہینے نے اندر جناب اے پل بنسی اور اے مکمل ہوئی جاسی انشاءاللہ۔ تساں اس لے نائٹ نی جناب اپڈیٹ تکن لگے ہوئے ہو، سپیشل اپڈیٹ۔ جس طرح کہ کل وی تساں نائٹ نی اپڈیٹ تکی سی، تساں دسیا سی کہ دوواں سائیڈاں پر کم ہوئی رہیا سی۔ کل جیہڑا میرپور سائیڈ پر باٹم ہوئی رہی سی اور اس سائیڈ پر سٹریسنگ ہوئی رہی سی۔ اور صبح گینٹری جس طرح کہ تساں کی لاسٹ ولاگ وچ دسیا سی، گینٹری اسلام گڑھ سائیڈ پر 13ویں سیگمنٹ وچ ہے۔ اور اس ویلے جناب باٹم جیہڑا نا اس کی بالکل فائنل کرن لگے۔ اور مارننگ کی جناب ادھر کنکریٹ ہوسی باٹم نی 13ویں سیگمنٹ نی، اور میرپور سائیڈ پر جناب ساڑا جیہڑا ٹاپ ہے نا، او بالکل فائنل ہوئی گیا وے۔ تھوڑی دیر نا کم جیہڑا نا او رہی گیا وے۔ اور میں اج تراویاں پڑھی کے نا ڈائریکٹ میں ادھر ہی آئی گیا واں۔ میں آخیا جے کہ چیک کراں کہ کم جیہڑا کتھے تکر پہنچیا وے۔ اور انشاءاللہ مارننگ وچ جس لے اس نی کنکریٹ ہوسی نا، او وی جیہڑا ساری اپڈیٹ جیہڑی ہے نا اسے ولاگ نے اندر تساں تکسو۔ رٹھوعہ ہریاں برج نی اے ساری اپڈیٹ تساں کی کیا جی لگی رہی ہے، تساں لازمی کمنٹ کری کے بائے کرو۔ اے ساری اپڈیٹ تکی تساں اس ٹائم نی، اور بالکل جناب اس کی مکمل کر چھوڑیا ہوا۔ بس اس نے ہن بند جیہڑے نے کوئی تھوڑے بہت جیہڑے او مکمل کرسن، اور پھر اس تو بعد انشاءاللہ مارننگ وچ جس لے اس نے کنکریٹ ہوسی نا سارا پروسیس، او انشاءاللہ تساں کی اسے ولاگ نے اندر دساں۔ تے اے سی جناب اس لے نی سپیشل اپڈیٹ۔ میرپور سائیڈ نی وی تساں کی دسی ہے، اور اسلام گڑھ سائیڈ پر کیا ورک ہوئی رہیا ہوا ہے، او وی جناب تساں کی اتھوں دسیا ہوا ہے کہ اسلام گڑھ سائیڈ پر اس لے کیا ورکنگ ہوئی رہی ہے۔ ویلکم جناب اگین، اور نیکسٹ ڈے سٹارٹ ہوئی گیا ہوا ہے، اور صبح صبح نا ٹائم ہے، سورج اجے تک جیہڑا نا نکلیا کونی، اور کنکریٹ جیہڑی ہے نا او میرپور سائیڈ پر اج 13ویں سیگمنٹ نی سٹارٹ ہونے آلی ہے۔ ہن جلنے آں اور تساں دسنے آں جناب ٹاپ اپروں کنکریٹ پروسیس۔ پلانٹ اپر لائٹاں شائٹاں تے بلن لگی ہیں۔ ویلکم آخنا جناب تساں کی میرپور سائیڈ نی ٹاپ اپر، اور جس طرح کہ تساں کی لاسٹ جتنی وی اپڈیٹ دتی ہے نا، او کل نائٹ نی سی، بالکل جناب لیٹ نائٹ تک کم کنٹینیو رہیا ہوا ہے۔ اور تساں کی لئی کے جلنے آں ہن اینڈ پر، اور ادھر تساں کی ویو دساں نا جناب کہ پانی جیہڑا ہے او مزید کم ہوئی گیا ہوا ہے۔ اور جس طرح کہ تساں کی کل وی اپڈیٹ دتی سی پانی نی، اور انشاءاللہ نیکسٹ اچھنے آلے دیہاڑیاں تساں کی کمپلیٹ جیہڑی ہے نا بیس آلی سائیڈ اپروں اپڈیٹ دیساں، کیونکہ جیہڑے لوہے نے پلر لگے نا بیس وچ، او وی جناب پانیاں چوں باہر آئی گئے۔ رٹھوعہ ہریام برج نی اج نی تازہ ترین اپڈیٹ۔ کل تساں دیہاڑی نی اپڈیٹ تکی سی، اور اس تو بعد جناب راتی پھر میں تراویاں پڑھی کے نا دوبارہ پھر اتھا آئی گیا ساں۔ اور اس لے وی جناب صبح صبح نا ٹائم ہے، اور دیکھو جناب کم سٹارٹ ہون لگا ہوا ہے، اور کنکریٹ جیہڑی ہے نا اسلام گڑھ سائیڈ پر باٹم نی کنکریٹ جیہڑی ہے او سٹارٹ ہون لگی ہے، اور سارے کھڑی کے جناب دعا منگن لگے ہوئے ہیں۔ اور بیس جناب کنکریٹ ہوسی اس سائیڈ پر، 13ویں سیگمنٹ نی باٹم جیہڑی ہے نا او اسلام گڑھ سائیڈ پر اج مکمل ہوسی، اور اس تو بعد جناب اس سائیڈ پر وی چھت جیہڑا ہے نا اگے چلاسن، اور ٹاپ نا جیہڑا سریا ہے نا اس نا کم سٹارٹ ہوسی اج۔ پٹھان کے پلانٹ چلا جاؤ۔ ہاں۔ ویو تک لگے سو کہ پانی جیہڑا نا اس سائیڈ پر وی کافی زیادہ کم ہوئی گیا ہوا ہے۔ میرپور سائیڈ پر 13ویں سیگمنٹ ٹاپ جیہڑی ہے او کنکریٹ سے بالکل ریڈی ہے، لیکن بیس وچ جناب اجے وی کم ہوئی رہیا ہوا ہے۔ جی جناب، ہن تساں تکن لگے ہو کہ بیس آلی سائیڈ اپر تساں کی اس نی شٹرنگ دسی سی نا، جیہڑیاں اندر آلی سائیڈ اپروں جیہڑیاں نیچے آلیاں جیہڑیاں ہونیاں نا شٹرنگ پلیٹاں، انہاں کی لائی چھوڑنے۔ اور ہن جیہڑا تساں تکن لگے ہو نا کہ اس نی جیڑی ہے نا، او دوبارہ تو فٹنگ ہوئی رہی ہے اور اس کی بالکل لاک کری رہے اندر آلی سائیڈ اپروں۔ اور جسٹ ہن اتنا ہی کم رہی گیا ہوا ہے، اس تو بعد جناب کنکریٹ جیڑی ہے نا، او انشاءاللہ سٹارٹ ہوئی جاسی۔ اے جیڑا کم ہے نا، اے رہی گیا سی۔ اندر آلی سائیڈ اپروں جیڑی ہے نا، شٹرنگ ساری فکس کیتی ہے نے۔ چھت نا ویو تکو ہاں جناب، اے گارڈر لگے نے اور انہاں نے اوپر ہی جناب چن کپیاں نی مدد نال جیڑا نا، اے چھت پھر اگے چلی جانا ہے۔ اور اس سائیڈ اپروں شٹرنگ جیڑی ہے نا، لاک کیتی ہے نے ساری۔ ٹھیک ہے، مار استادو۔ دوواں سائیڈاں پر اس ویلے کنکریٹ جیڑی ہے نا، او جاری ہے، کیونکہ دو مکسر جیڑے نا، او اسلام گڑھ سائیڈ پر ہن، دو ہی میرپور سائیڈ پر، لیکن میرپور سائیڈ پر ایک بڑا مکسر ہے، اس نے ڈبل کنکریٹ اچھنی ہے، اور سامنے تساں تکن لگے ہو کہ اسلام گڑھ سائیڈ پر باٹم نی جناب کنکریٹ جیڑی ہے کنٹینیو ہے، جس طرح کہ تساں تکیا سی صبح کہ دعا وغیرہ تو بعد جناب کم جاری ہے ادھر، اور میرپور سائیڈ پر بھی جناب کم سٹارٹ ہے، اور میرپور سائیڈ پر اج الحمدللہ 13 سیگمنٹ جیڑے نا مکمل ہوئی جاسن۔ اے تکن لگے ہوسو جناب، جیڑا بڑا کنکریٹ مکسر ہے نا، او جناب میرپور والی سائیڈ پر ہے، اور جس طرح چھوٹے دو مکسر ہوئے نا، تے اس نے اندر جناب اے اک مکسر ہوئے، اتنی زیادہ اس نے اندر کنکریٹ اچھنی ہے، یعنی کہ ڈبل مکسر ہے۔ اور تساں کی بیس والی سائیڈ اپروں ساری صورتحال دسی ہے، اور مڑی کے جناب ٹاپ نی صورتحال بھی دسی ہے، اور اسلام گڑھ سائیڈ پر جناب کیا صورتحال ہے، او بھی اپڈیٹ ہن اساں میرپور نی سائیڈ اپروں کھلی کنے بڑی آسانی نال بنائی سکنے ہاں۔ میرپور سائیڈ پر اج 13 سیگمنٹ مکمل ہوئی گئے نے، اور اس تو بعد جناب ہن کیبلاں نی کٹنگ وغیرہ ہوسی اور فیر کیبلاں پاسن، اور اس تو بعد فیر جسلے رزلٹ اچھسی تے انشاءاللہ اس نی سٹریسنگ وی ہوسی۔ میرپور سائیڈ اپر 13ویں سیگمنٹ نی ٹاپ نی کنکریٹ جیڑی ہے او کنٹینیو ہے، اور اسلام گڑھ سائیڈ اپر جناب کنکریٹ جیڑی ہے نا او مکمل ہوئی چکی ہے باٹم نی۔ تساں کی کمپلیٹ اپڈیٹ دتی ہے جناب۔ اسلام گڑھ سائیڈ کتنے بجے جناب سٹارٹ ہوئی ہے، صبح دعا وغیرہ ہوئی ہے، اس تو بعد جناب کنکریٹ ہوئی ہے باٹم نی، اور اس لے تساں تکن لگے ہو کہ کنکریٹ جیڑی ہے نا او بالکل فائنل ہوئی چکی ہے، اور اس تو بعد جناب ہن جیڑا چھت ہے نا اس کی اگے چلانے نا جیڑا پروسیس ہے او ہن کنٹینیو ہون لگا ہوا ہے۔ بالکل جناب چھت کی جیڑا نا اگے چلاسن، اور اس تو بعد ٹاپ اپر جیڑا ہے او سریا پانا سٹارٹ ہوئی جاسن، اور فیر انشاءاللہ کل جیڑا ہے او اسلام گڑھ سائیڈ اپر وی ٹاپ نی کنکریٹ ہوسی، اور اس سائیڈ اپر وی 13 سیگمنٹ جیڑے مکمل ہوئی جاسن۔ بالکل جناب جس طرح میرپور سائیڈ اپر کنکریٹ جیڑی ہے نا او ٹاپ نی اور سائیڈ وال نی سیم ٹائم ہوئی رہی ہے، اسے طرح اسلام گڑھ سائیڈ اپر وی جناب سیم ٹائم وچ کنکریٹ ہوسی۔ ساری لیبر جیڑی ہے تساں کی بالکل واضح نظر آئی رہی ہے سامنے، کس طرح جناب ہن چن کپیاں نی مدد نال جیڑا نا اس طرح چھت جیڑا اسی اگے چلاسن۔ اور اس سائیڈ اپر ہن کنکریٹ جیڑی ہے نا بالکل اینڈ ہونے آلی ہے، اور اسے نال ہن میکی اجازت دیو۔ تے انشاءاللہ نیکسٹ جیڑی وی اپڈیٹ ہوسی او تساں نال لازمی شیئر کرساں۔ تساں ساریاں نے پیار محبت نا، تساں نی سپورٹ نا میں شکریہ ادا کرنا۔ تے ولاگ جیڑا نا آلریڈی کافی بڑا ہوئی گیا، کیونکہ راتاں نی اپڈیٹ وی آسی، فیر میرپور سائیڈ نی اپڈیٹ، اور اس تو بعد جناب اسلام گڑھ سائیڈ نی اپڈیٹ جیڑی ہے او وی جناب تساں کی نالو نال دین لگے آں۔ تے ہن انشاءاللہ نیکسٹ جیڑی وی اپڈیٹ ہوسی نا او تساں نال جناب ضرور شیئر کرساں۔ تے میرپور سائیڈ اپر جناب 13 سیگمنٹ مکمل ہوئی گئے۔ تے ہن میکی اجازت، اللہ سوہنے نے حوالے۔